سلام تعني حبلي كورات فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود ناس ساعات الزحرنا يوم حصرتن وانا ونزبلنا مزينات حزنا لكم مسنا لنا نسنا مكتالكم نعدم فلما كان عندنا تطم نافخم كنبل نعلم ذا الشغلة كبيد وطري نافكينا تمريحهم أمريكا قبل على فنزويلا هندبت وستف على مدقعتي قد محيد الدقائق جميل الله تخونتات تايمسل بزرزر نافخم كنبلوينا أزي كام زيلون دخلوا كوينات حد السودان تتأخر قصلن تخون بجنرال عبد الفتاح البرهان زمر حيلي عوتات اندحافسن قرميت زغسغسن تخون حيلتات الدعمل سرئن عنفت معرابه اندحادمو كم زركبو تطقيسلهم نفاريت حبرات عربي امريتس ون بمريحنة جنرال عبد الفتاح البرهان توقع كم زت حمششت تسمع له زرزرو كتسمعهم نبر إيتاماجور شم سراويت مكلخال إيتوبيا جنرال سامورا يونس أنصار مريحنة حوحات زرقحو الزرارابي مجلس ون كتسمعوهم لايك كومنت شير سبسكرايب مقبار እንዳገበርኩም ንኽትከታተሉና ብትሕትና ንዕድም በብዘለኹም ሰናይ ጽንሕ ትግበረልና بعل لدت انت نخبر اب منغونا زلو استصقم وغنات بمحغازن كاب زلنا بمكفال كخون كم زغبات تقيسو بانك اواش چنفر زوبادو تግራይ اب ከተማ مخونن زركبم لعل 100 طوار زيبلم ارغوان نموعل لدت لعل 900 شح بر زغمت حغز كم زبركته تغليصلهم اتحاباري بانك اواش چنفر زوبادو تግራይ ايتا كيروسس 5 تسن سرعت معدل حغز اب زسمع وزربم حزبنا قطيمو كاب زلو صقم نمنغاف زلنا محبراو حلافنت نموصايم اذا حجز ابركيتنا لنا كبلو زتقاسم افتوان زترخبو مرحت هيمانوت بجدي اما بانك اواش صقومات وغناتنا نمحجاز زريو تبغسو بمن ادم بعلدت انت نخبر امونغنا زلو صقومات وغنات كابزلنا بمكفالن بمحجازن كخوني يغباخلو مخر حسابهم لغيسوم لهم حجز تجبرلهم وغنات دما ابز غده اب صحاب وريتو كم زملخته بستجبرلهم حجز حجوسات مخانم بمحبر كم ز عينت متحجاز تطنخيرو كم زغباون وسيخم طقيسوم لهم بانك اواش اب تግራይ نموعل بعلدت لعلي 4 مليون قرش زغمت حجز قرش مديبو فينون زيتن كم زبركته دما انداتغلص يركم سأنا بقع مرحنة إهن مهنن مسحق شرافات كوينا كولو بصو أبونا تسفا سلاسي مدهن قليصهم أبوان برقو بعزة مردان باباس كاتوليك بيت كرسيانن خاقر سبكت عدقرات أبونا تسفا سلاسي ازز قليصهم أبك تمام قلقو بعزة مردا أبز تدالو اللو مدرخيوم أبت مدرخ حزب تقراي بسرح زتقه ورجا حزبي زحلف عامتات أبك كبير حدقا وديقو أبك جهنم زمسل معقاب كم زركبه حبيرو ملوم بمعالتو بقالات زي لصو سان مرحنتن إهن مهنن قراصنت مرحنت حزب تግራይ مسحق شرافات خوينو كم زركبون وسيقوم طقيسوم لهم كم حزبي كابت صقم نموصا سغات بهراو هلاون مفتح انكو ممارصي إهن مهن كم زخونون وسيقوم ارديم زي اب قمت وشت زاتو بريزيدنت غزيو ممحدار تግራይ قدم اوارح زطايش وغوباي زتن مردان زحلفو اوارح مسود دبات بوليتيكا امرار حاسبيك محبراتن امرار حصطتا سفحت كم تخايدون ازخاخيرهم لهم مس مدارك تاكلات زسالطو سفحتن تخاتلتن زتتات ببغزيو باغبابو بزي مقرابهم كما كفتت زغلصو ليك باباس ابونا تسفا سلاسي كل حزبي اب غون اتغوباي كسلفون صوي تقريبهم لهم لومي اب كتما مقلز زسال زلو مدرخ زته مقصلتات زته كم زخونه انتاينتن ادلاينتن كمون علامه لو غوباي زتن مردان بعمقت بمزتاي حبراو متمان نمبصح تسفا كم زغبرون وسيخم ارديوم يوم حزب تግራይ بزمرصو منغستي كم حادر لو كبله نبر إيتاماجور شم سراويت مكلخال إيتوبيا جنرال سامورا يونس قليصو ممحدار تግራይ غزياونا تبحال كقصل يبلون كبل وسيخون طقيسلهم جنرال سامورا يونس ابهلو كونتات بوليتيكا تግራይ عملكتم ببريس إيتوبيا مزت حاتم غازيطا وغحتا ابز كايد وقال محتت كم زبلو حزب تግራይ مرحيو كمرص الله وطرح زيخونس بزمرصو ممحدار كنبر كخل لو كبل طقيسلهم غزياو
መንግስትና ተባሃለ ከቀጽል የብሉን ዝበለ ጀነራል ሳሞራ የኑስ ስለዝኾነውን መረጻ ክግበርን ህዝቢ ብዝመረጾ አማሓዳሪ ክምራሕ ኣለዎ ክብሉ ጠቂሶም ኣለዉ መረጻ ሕገ መንግስታዊ መሰል ህዝቢ እዩ ውድባት ተሳተፍትን ተወዳደርትን እምበር መረጻ ክግበርን ዘይክግበርን ወስንቲ ኣይኾናን እዚ እንተዘይተገይሩለይ መረጻ የለን ምባል ጸረ ሕገ መንግስትን ኢፍትሓውን ይክብል እቲ ጀነራል ክጠቅስኩን ተራኢሉ ህዝቢ ትግራይ ግዚያዊ መምሕዳር ትግራይ ይኣኽለና ብዝመረጽናይ ክንመሓደር ኢሉ ድምጹ ከስምዕ ኣለዎ ሰማዕሲ ኢኑ እምበር ይብልውን ኣሎ ክብል እቲ ጀነራል ወሲኹ ሓቢሩሎ ብፖለቲካን ውድባት መረጻ ከም ሓደ መደራደር ጌርካ ምውሳድ ግን ልክዕ ኣይኮነን ነውሪ እዩ ክብል እውን ብትሪክ ኮነን ተራኢሉ ህዝቢ ትግራይ ንዝሓለፈ 5 ዓመታት ኣብ ፌደራል መንግስቲ ውክልና ከም ዘይብሉ ብምዝኻር ከመርጽን ኣብ ተወካሊኡ ከስይምን ኣብ ፌደሬሽንን ምክር ቤትን እውን ካልኦት ትካላት ውክልና ክህልዎ ናይ መምራጽ መሰሉ ክጥቀም ጀነራል ሳሞራ የኑስ በአጽንኦት አተሐሳሲቦም ክብል ቴክፋህ ኢትዮጵያ ቋንቋ ትግርኛ ገሊጹሎ ይኹን እምበር እቲ ጀነራል ጉዳይ ተመዛበልቲ ጉዳይ ምዕራብ ትግራይ በየናይ መንገዲ ተረጋጊጹ መረጻ ይካየድ ንዝብል ጉዳይ ግን ክምልስ ኣይተራእየን በአንጻሩ ስርዓት ብልጽግና ንዘዋፍሮ ፕሮፓጋንዳ አንጻር ህወሓት ከዳመቀ ተራእዩሎም ሰራዊት ሱዳን በአበይተ ዓወታት ንቅድሚት ይግስግስ ከም ዘሎ ተገሊጹ ሰራዊት ሱዳን ኣብ ዘፈኖ ሓደሽተ መጥቃዕታት ተወሰኽቲ ከተማታት ይቆጻጸር ከም ዘለውን ተገሊጹሎም ሰራዊት መንግስቲ ሱዳን ኣብ ልዕሊ ዕጡቃት ሓይልታት ዳዕመል ሰሪዕ አበይተ ዓወታት የመዝግብ ምህላው ሱዳን ትሪቡን ዝተባሃለ ናይ ሃገር ዘዓበየ ጋዜጣ ጠቂሱሎም በመሰረት እቲ ሓበሬታ ሰራዊት መንግስቲ ኣብ ዝቅንያት ብዘካየዶ ዘሎ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ኣብ ትሕቲ ሓይልታት ዳዕመል ሰሪዕ ንጽንሑ ኣብ ዞባ ዳርፉርን ኮርዶፋን ዝርከቡ ብርክት ዝበሉ ስትራቴጂካውያን ከተማታትን ዓድታትን ክምንጽዕ ከም ዝኽኣለ ጠቂሱሎም እቲ ካብ ሕብራት ዓረብ ኤምሬትስ ብዝርከብ ዶርናት ተሓጊዙ መኸተከር ጀሚሩ ዝነበረ ዳዕመል ሰሪዕ ኣብ ዝሕዚ እዋን ተዳኺሙ ይበታተን ከም ዘለውን ተጠቂሱሎም ጀነራል ሓምዳን ዳጋሎ ብዝገጥሞ ዘሎ መጠነ ሰፊሕ ከቢድ ዝተባሃለ ወተሃደራዊ ኪሳራታት እውን ንኣንፈት ምዕራብ የንሰሕብ ከም ዘለውን እንዳተገለጸ ይርከብ ኣማኻሪ ጸጥታ ሓይልታት ዳዕመል ሰሪዕ ዝኾነ ጀነራል ሓምዲ ዓሊ እውን ብዝተፈነወ ናይ ድሮን መጥቃዕቲ ህይወቱ ክሓልፍ ከም ዝኽኣለ ተገሊጹሎም ኣብ ዝሊንጊ ኣብ ዝተባሃለት ከተማ ዝተፈነወ መጥቃዕቲ እዩ ንዑ ሓዊሱ ውሱናት ሓይልታት ዳዕመል ሰሪዕ ህይወቶም ክሓልፍ ከም ዝኽኣለ ዝተገለጸ ሰራዊት ሱዳን ብዝተደራጀወ መልክዑ ብዝፈነወ ዘሎ መጠነ ሰፊሕ መጥቃዕትታት ንኣንፈት ሰሜን ካርዶፋን ንትርከብ ኣውሎ ባዝ ዝተባሃለት ከተማ ኣብ ትሕቲ ቁፅፅር እንትኣቱ RSF ድማ ንኣንፈት ምዕራብ ብሰፊሑ ክንሰሓብ ከም ዝተገደደ ተገሊጹሎ እዚ ከምዚ ኢሉ እንዳሃሎ ድማ ተማሊ ኣማስዮ ኣብ ዝተሰምዐ ሰበር ዜና ነፋሪት ሕብራት ዓረብ ኤምሬትስ ብሓይልታት ሰራዊት ሱዳን توقع كم ستحمششت يستجلس برئيس كتما دارفور زخونة نيالا توقع كم ستحمششت زتنجر لها إذا ناي كارجو زخونة نفارت ندعم سريع أسوار أو دقاف كتجبر صنحة مخانون تتعيسلو بحافشة بجنرال عبد الفتاح البرهان زمر حسارة والسودان بعوضات تعجبوا نجنرال حمدان رجال زمرحو حيلتات RSF نمد مساسن قدمت آب مجلس جاسير بدرونات حبرات عرب إمارات تحجزوا قروض كنكس أسفات يونس جنرال حمدان رجال زمرحو سراوي دما نأنفت معرب إندان صحابه آب صبي بوتاي حصر كم زلو تجريسلهم جنرال عبد الفتاح البرهاني بزمل كعوة تحضر عوضات لحافة مزقصل تخوينات أبز حصر جزيك زازمو كم زخالي قمتي ولو بركز بولو تنتنتيم حزين بز تسمع سبر زينا كنسكركم أمريكا أب فنزويلا كاراكاس حيال زتفحال متقعت كم زفنو تجلسون أب رئيس كتما فنزويلا كاراكاس أب حيال بوتاتن انتلا أب وتحضر مسلطن تات درجة بحنساب ناي فنجرة متقعتات كم زتفصم BBC قانقوا تجرينا تصبسيبولهم أب ماخل اتا كتما زركب وتحضر معرفو نفرتين كورلوتانك عند وتحضر معسكر فارت تيونان فنجراتات كم زي تفصم عين مسخاخر جلسهم كبل صبصا BBC ملاخيت لهم اب كباب يوم زركبو حيو لسبات بزي الكتريك تاريفهم كم زلو استغلص انتخون اب لعل اتا ختما نفرتو كحنببا كم زحدراون كفل تخايل لهم از معبالتات امغو امريكان فنزويلان زياده وطري اب زريل زلهم متخوين واشنطن اب كاريبيان اب لعل عصفارس حزن بفتنه زنقساس زنبرا جلابو وتحضروا متقعتي اب تغبرول زل اوانيو
አሜሪካ ፕሬዚዳንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮን ብዘይ ሕጋዊ መንገዲ ከም ዝተመረፀን ብውልቀ ድማ ብመንገዲ እቲ ሃገር ኣብ ዘይ ሕጋዊ ምስግጋር ዕፀፋርስ ከም ዝተዋፈረ ክትከስስ ፀኒሓ እያ። መንግስቲ ቬኔዙዌላ ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ርእይቶ ድማ ኣብ ቀረባ እዋን ዋሽንግተን ዝወሰደቶም ስጉምትታት ንምንዛዕ እገዳ ዝተገበረለን መራኸብ ነዳዲ ዘጠቃለለ ሽርሕታት ኣካል ናይቲ ፕሬዚዳንት ማዱሮ ካብ ስልጣን ንምእላይን ዕቋር ነዳዲ ቬኔዙዌላ ንምቁፅፃር ዝዓለመ ምዃኑ ኣብቲ ዝዘርግሐቶ ሓበሬታ ከሲሳላ። ትራምፕ ኣብ ወተሃደራዊ ቦታታት ቬኔዙዌላ መጥቃዕቲ ከካይድ ትዕዛዝ ከም ዝሃበ ዝተገለጸ እንትኸውን ኣብ ውሽጢ ቬኔዙዌላ ኣብ ብርክት ዝበሉ ቦታታት እንተላ ኣብ ወተሃደራዊ ትካላት መጥቃዕቲ ክፍኖ ከም ዝኣዘዘ እዩ ዝተገለጸ። መንግስቲ ቬኔዙዌላ ነቲ ወተሃደራዊ መጥቃዕቲ ኣሜሪካ ዝኾነን ወግዓዊ መግለፂ ዘርግሐ እንትኸውን ቬኔዙዌላ ነቲ መንግስቲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ልዕሊ ግዝኣቱ ዝፍጽሞ ዘሎ ኣዝዩ ከቢድ ወተሃደራዊ መጥቃዕቲ ኣብ ቅድሚ ማሕበረሰብ ዓለም ይነጽጎን ይኹንሉን ክብል እውን ብትሪ ክወቅስ ተራእዩሎም። ድሕሪ እዚ ወግዓዊ መግለፂ እቲ ሃገር ተመሳሳሊ መግለፂ ኣብ መድረኽ ሚድያ መፅኦም ዝሃቡ ፕሬዚደንት እቲ ሃገር ዝኾኑ ኒኮላስ ማዱሮ ኣብታ ሃገር ኣዋጅ ህፁፅ እዋን ከም ዝተኣወጀ ኣረጋጊፆም ኣለዉ። እቲ መጥቃዕቲ ኣሜሪካ ነዳድን መዓድንን ሃገሩ ክትወስድ ዝገበረቶ ፈተነ እዩ ክብል እውን ብትሪ ክኹንን ተራእዩሎም። ፕሬዚደንት ኒኮላስ ማዱሮ እቲ ኣብ ካራስካስ ዝተፈጸመ መጥቃዕትታት ንስትራቴጂካዊ ፀጋታት ቬኔዙዌላ ብፍላይ ድማ ነዳድን መዓድንን ንምምንፃእ ከምኡውን ፖለቲካዊ ናጽነት እቲ ሃገር ብሓይሊ ንምስባር ዝዓለመ ምዃኑ ጠቂሶም ኣለዉ። ብተወሳኺ ኩሎም ውጥናት ምክልኻል ሃገር ኣብ ዝምልከቶ ግዘን ኣብ ትሕቲ ዝግባእ ኩነታት ክትግበር ኣዚዞም ኣለዉ። ኩሎም ማሕበራውን ፖለቲካውን ሓይልታት እቲ ሃገር ውጥናት ምልዓል ክንቀሳቀሱን ነዚ ሃፀያዊ መጥቃዕቲ ክኹንኑ ኣተሓሳሲቦም ክብል ቢቢሲ ኣብ ዘርጎ ሓበሬታ ጠቂሱሎም።